पेश है गुड मॉर्निंग J&K। जाए गैरत है खाकदानी जहां तू कहां सर उठाए जाता है। जाए गैरत है खाकदानी जहां तू कहां सर उठाए जाता है। देख सैलाब इस बयाबां का कैसे सर को झुकाए जाता है। आप सभी दोस्तों का इस्तकबाल खैर मकदम प्रोग्राम गुड मॉर्निंग J&K के एक और ताज़ा शुमारे में हमारी तरफ से प्यार, खुलूस, ताज़ीम और तकरीम भरा सलाम कबूल करें। और आज सुबह भी दिन के आगाज़ पे हमारे नाजरीन के लिए, हमारे देखने वालों के लिए, हमारे मुहिब दोस्तों के लिए यही दुआ कि आप लोग जहाँ कहीं भी रहें खुश व खुरम रहें, बसेहत सलामत रहें, बखैर व आफ़ियत रहें, ज़िंदगी के मामलात में रवां दमा रहें, ज़िंदगी की इस जद्दोजहद में सरगर्दां रहें और ज़िंदगी के इम्तहानात में कामयाब व कामरा रहें। आज इस प्रोग्राम को लेकर हम हाज़िर खिदमत अपने मुकर्रर वक्त पर। आज मैं रहूँगा आपके साथ काजी मोहम्मद अमार और शर्फ़ मेज़बानी मेरे साथ हासिल रहेगा मेरी साथी मेज़बान फ़रा ज़ैदी को। अस्सलाम वालेकुम फ़रा, क्या हाल है? आप ठीक हैं? मैं बिल्कुल ठीक हूँ, आप कैसे हैं? अल्हम्दुलिल्लाह, अल्लाह का करम है। आज चूँकि 1 मार्च नए महीने का आगाज़, और ये महीना इसलिए भी इम्पॉर्टेंट है क्योंकि जो तालीमी सरगर्मियाँ हैं, खासकर हमारे जो स्कूल्स हैं वो फिर से शुरू हो रहे हैं और बच्चे जो हैं स्कूलों का रुख कर रहे हैं। बिल्कुल। तो जब हम देखते हैं इन बच्चों को जाते हुए स्कूलों की जानिब कलरफुल यूनिफॉर्म्स में, बिल्कुल, और स्माइलिंग फेसेस के साथ, एक बहुत खूबसूरत तो एक होता है, नॉस्टैल्जिक फीलिंग होती है। तो इंसान को अपना टाइम याद आता है जब हम स्कूल की तरफ जाते थे सरमाई तातीलात के बाद। इसमें मिक्स्ड फीलिंग्स होती हैं। बच्चे मतलब एक बच्चे का हम उसकी ज़हनियत को परखें, उसका अंदाज़ा करें, तो अगर मैं अपना तजुर्बा कहूँ तो एक तो ये होता था कि इतने बड़े लॉन्ग स्पैन के बाद, वकेशंस के बाद स्कूल्स फिर से खुल रहे हैं, तो ज़रा उदासी भी होती थी कि इतनी बड़ी वक्फे के बाद हम स्कूल्स का रुख कर रहे हैं और फिर से वही रूटीन, होमवर्क वगैरह, डांट डपट टीचर्स की। लेकिन खुशी इस बात की होती थी कि हम जब अपने दोस्तों से मिलेंगे तो गप्पे लड़ाएंगे, बातें करेंगे, वो बातें शेयर करेंगे कि सरमाई तातीलात में क्या कुछ किया, और वो भी कहेंगे जो नहीं भी किया। यकीनन। पहले तो गुड मॉर्निंग J&K देखने वाले सभी नाज़रीन और सामाइन को मेरा भी प्यार भरा आदाब और अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह। उम्मीद है कि आप सब जहां कहीं भी होंगे बखैर व आफियत होंगे, अपना प्रोग्राम देखने बैठ चुके होंगे और इस इंतज़ार में होंगे कि आज के प्रोग्राम में क्या क्या सौगातें होंगी। यकीनन आपको बताएंगे। लेकिन बचपन की बात छिड़ी तो यकीनन ये बचपन जो है एक बहुत खूबसूरत सफ़र होता है इंसान की ज़िंदगी का, एक ऐसा सफ़र जिससे इंसान की बहुत खूबसूरत यादें जुड़ी हुई होती हैं, जहाँ इंसान दुनिया की फ़िक्रों से बहुत आज़ाद होता है। और अमार, आपने कहा कि स्कूल फिर से शुरू हो रहे हैं, मार्च का पहला दिन है आज, और यकीनन बहुत से बच्चे जो है कलरफुल यूनिफॉर्म्स में बाहर निकले होंगे। और एक चीज़ जो मुझे लगता है सराहने की है स्कूल के दौरान की या बचपन की, वो ये है कि स्कूल आपको एक
بہت ڈسپلن اسکیڈول دیتا ہے کہ آپ کو سویرے اگر 9 بجے پہنچنا ہے تو ایسا نہیں ہو سکتا کہ آپ آرام سے 10 بجے پہنچے اور پھر کلاس میں جائیں، جیسا یونیورسٹی لائف میں آ کر تھوڑا بہت ٹائم ٹیبل جو ہے بگڑ جاتا ہے. اس میں وہ جو کہتے ہیں نا وہ بے ترتیب زندگی جو ہے وہ ترتیب پہ آتی ہے، ترتیب میں ہوتی ہے، بہت ترتیب میں ایک ڈسپلن کے ساتھ ساتھ یہ بھی کہ ایک مطلب آپ دیکھیں کتنے علوم میں جو بچے ہیں ہماری تعلیم حاصل کرتے ہیں، اور ایک سیٹ سکیڈول، پھر گھر پہ آ کر صبح جلدی اٹھنا ہے اور شام کو ہی کتابیں رکھنی ہیں. اب اس میں اس بار ذرا مختلف نہج پہ سکولز کھل رہے ہیں. پہلے تو ہم جاتے تھے 1-2 دن انٹریکشنز کے ہوتے تھے، اپنے دوستوں سے گپے لڑاتے تھے، باتیں کرتے تھے، لیکن اس بار ذرا نہج مختلف ہے. ایگزامز کے لیے ایگزامز میں بیٹھنا پڑ رہا ہے، حالانکہ انہیں ٹائم بہت زیادہ ملا پریپریشنز کے لیے، یہ جو تعطیلات کا وقت ہوتا ہے، لیکن زیادہ ٹائم بھی پھر جو ہے نا اس میں انسان پریپیئر نہیں کر پاتا ہے، ڈسٹریکٹ ہو جاتا ہے. مجھے اپنا وقت یاد آ رہا ہے، مطلب ایسا ہوتا تھا کہ ایگزامز کے دوران اگر زیادہ چھٹیاں ہوتی تو بھی آخری کے کچھ دن میں پڑھتے تھے. مطلب ایسا نہیں ہوتا تھا کہ اگر 10 دن ملے تو 10 دن لگاتار پڑھائی کریں گے. بالکل. اور عمار موسم کی بھی بات کی جائے کیونکہ شروعات میں ہم اپنے ناظرین تک موسم اور ٹریفک نظام کے حوالے سے جانکاری دیتے ہیں پروگرام کے آغاز میں. اور محکمہ موسمیات کی یہ اطلاع ہے کہ سری نگر میں آج ہلکی ہلکی بارش دن بھر برستی رہے گی اور درجہ حرارت دن کا زیادہ سے زیادہ 10 ڈگری سیلسیس اور کم سے کم 6 ڈگری سیلسیس کے آس پاس رہنے کے امکانات ہیں. اور جموں کا بھی یہی حال ہے، تیز بارشیں دن بھر برستی رہیں گی اور درجہ حرارت 24 ڈگری سیلسیس دن بھر کا اور کم سے کم درجہ حرارت رات کا جو ہے 16 ڈگری سیلسیس کے آس پاس ریکارڈ کیا جا سکتا ہے. اور دوستو وہیں ٹریفک اپڈیٹ یہ ہے آج نیشنل ہائی وے جو ہے سری نگر جموں کہ آج چھوٹی گاڑیوں کو اس ہائی وے پر دونوں اطراف سے چلنے کی اجازت ہوگی، بڑی گاڑیوں کو نویوگ ٹنل سے جموں جانے کی اجازت ہوگی. SSG روڈ اور مغل روڈ آج ویکولر ٹریفک کے لیے بالکل بند ہے. آپ سے گزارش ہے کہ کٹ آف ٹائمنگز اور مزید جانکاری کے لیے سفر پر جانے سے پہلے یا نکلنے سے پہلے اپنے اسکرین پر دیے گئے نمبرات پر آپ ضرور رابطہ قائم کریں. بہت شکریہ ان اپڈیٹس کے لیے. اور ٹریفک کے حوالے سے ایک اور گزارش یہ کیونکہ آج سکولز بھی کھل رہے ہیں تو ٹریفک ول بی سلائٹلی آن ہیویئر سائڈ، تو اس بات کو مد نظر رکھ کے تھوڑا پہلے ہی پروویژن آپ بنا لیں. جب آپ گھر سے نکل رہے ہیں کچھ منٹ قبل نکلیں گے تو اپنی منزل تک وقت پر پہنچیں گے. اور یہ بھی کہ ایگزامینیشن کا چرچا اب چار سو ہے، چاروں طرف ہے، تو بچے ذرا اسٹریسڈ آؤٹ ہیں، تھوڑا دباؤ محسوس کر رہے ہیں. تو پیرنٹس کو بھی چاہیے کہ اس دباؤ میں اضافہ نہ کریں بلکہ ان کی کاؤنسلنگ کریں، کیونکہ امتحانات تو ان میں اپیئر ہونا یہ تو خیر ایک کلاس میں پروموٹ ہونے کے لیے بہت ضروری ہے، لیکن اس کو ہم زندگی کا مقصد نہ بنائیں، ان پہ تھوپے نہ تاکہ وہ اسٹریسڈ آؤٹ نہ ہو جائے. اور جب اینزائٹی اور اسٹریس بچوں میں بڑھ جاتا ہے تو ان کی پرفارمنس بھی متاثر ہو جاتی ہے. تو خیر آج پہلی سوگات آپ تک موسیقی کی شازیہ بشیر جی کی آواز میں یہ خوبصورت نغمہ، اور نغمے کے بعد آپ کی ملاقات آج کے ہمارے مہمانان سے کرائیں گے. آپ بنے رہیے ہمارے ساتھ، دیکھتے رہیے پروگرام گڈ مارننگ JNK.
वेलकम बैक नाज़रीन, आप देख रहे हैं अपना फेवरेट ब्रेकफास्ट शो गुड मॉर्निंग JNK और शाज़िया बशीर साहिबा की आवाज़ में एक खूबसूरत नगमा आपने देखा। और गुड मॉर्निंग JNK के सभी होस्ट के तईं या इस शो के तईं या फिर इस शो में जो भी सौगातें होती हैं, जो गेस्ट होते हैं, उनके मुतालिक आप अपने कमेंट्स से हमें नवाजते हैं यूट्यूब के जरिए। यूट्यूब पे जो लोग फॉरेन में रहते हैं या यहाँ भी जो सवेरे नहीं देख पाते, कमेंट्स में बहुत प्यार जो है हमें मिलता है और अपनी आरा से भी लोग नवाजते हैं, अपनी ओपिनियंस भी शामिल करते हैं कि किस तरह हम इस प्रोग्राम में बेहतरी ला सकते हैं, सुरत ला सकते हैं। और यकीनन हर चीज़ में सुरत लाने की ज़रूरत होती है और हमारी भी वही कोशिश रहती है। दोस्तों, प्रोग्राम में वक्त हो चला है मेहमानों को आपसे मुतारिफ कराने का, लेकिन उससे कबल वक्त हो चला है छोटे से ब्रेक का भी, और रुकते हैं छोटे से वक्फे के लिए। गटि मंजन यी जुनगाश अस रूजिन पगहच आश अस रिश्तन बरहव गोड अस पखन कढ़व वाश। सेमटेक्स सीमेंट्स, रिश्तन हिंज मजबूत इमारत। जी, आपका फिर से एक बार इस्तकबाल। आप प्रोग्राम गुड मॉर्निंग JNK देख रहे हैं। नाज़रीन मोहतरम,
آج کے مہمانان سے آپ کی ملاقات کرانے سے پہلے کچھ باتیں آپ کے گوش گزار کرتے چلیں. ہمارے پروگرام میں ہم نے ہمیشہ کوشش کی ہے کہ ہم امپورٹنٹ ایشوز کو ایڈریس کریں, پھر وہ زندگی کے کسی بھی شعبے سے وابستہ ہو. جی آپ جانتے ہیں کہ ہم جب وادی کشمیر کی بالخصوص بات کرتے ہیں تو یہاں کی دستکاریاں, یہاں کے ہینڈی کرافٹس, یہاں کا آرٹ اور کرافٹ پوری دنیا میں بہت مشہور ہے, اور ہم ہمیشہ کوشش کرتے ہیں کہ ہم ایسے آرٹیزنز کو اپنے پروگرام میں بلائیں جو اس آرٹ اور کرافٹ کو پروموٹ کر رہے ہیں, نئے ڈیزائنز, نئی جدت لانے کی کوشش کر رہے ہیں, اور یہ بھی ہم امکانات پیدا کریں اس کی ترقی کے کہ آگے کس طرح سے اپنے ان کرافٹس کو ہمیں پروجیکٹ کرنا ہے, پروموٹ کرنا ہے, کیونکہ ہم ہمیشہ کہتے ہیں کہ یہ ایک گلوبل مارکیٹ ہے, اوپن مارکیٹ ہے, تو اس میں کیسے ہم ان پروڈکٹس کو اسکیل کریں, پروموٹ کریں, پروجیکٹ کریں, تاکہ یہ ایک تاثر چینج ہو جائے کہ یہ جو کرافٹس ہیں یہ اب مر رہے ہیں, ان کا ریوائول ممکن نہیں ہے, یہ اب زوال پذیر ہو چکے ہیں. چیزیں زوال پذیر ہوتی رہتی ہیں لیکن ان کا ریوائول بھی پھر اس کے امکانات بھی موجود ہوتے ہیں. بس ضرورت اس بات کی ہے کہ نئی سوچ اور نئے نظریات سامنے آئیں اور ان مسائل کو حل کریں تاکہ مستقبل کی ایک راہ کو ہم ہموار کر سکیں. آج ہم پروگرام میں کوشش کریں گے, ایک بہت ہی ریئر کمبینیشن ہے, ایک انٹرپرینر کو ہم نے دعوت دی ہے جو آرٹیزنز کے ان مسائل کو حل کر رہا ہے اور ہمارے آرٹ اور کرافٹ کو جو ہے ترویج اور ترقی دے رہا ہے, اور ساتھ ساتھ ایک آرٹیزن کو بھی بلایا ہے تاکہ ان کا پہلو جو ہے, ان کا پکش جو ہے ہم وہ بھی سنیں, تاکہ ہمیں یہ اندازہ ہو جائے کہ کن پرابلمس کو یہ انٹرپرینرز آئیڈینٹیفائی کر پائے ہیں اور سالو کرنے کی کوشش کر رہے ہیں. ہمارے ساتھ آج تشریف رکھتے ہیں میری دائیں جانب فیاض احمد میر صاحب, جو کہ کانی شال کے آرٹیزن ہیں, پیڑھی در پیڑھی یہ اسی کام کے ساتھ وابستہ رہے ہیں. آپ کا بہت بہت استقبال پروگرام گڈ مارننگ JNK میں. اور فیاض صاحب کے ساتھ بائیں اور فرح جی میری بائیں جانب محمد عارف صاحب ہیں جو کہ ایک انٹرپرینور ہیں, ینگ انٹرپرینور ہیں, اور آپ کا بھی پروگرام میں تہہ دل سے استقبال. آپ دونوں مہمانان کا استقبال اس پروگرام میں. فیاض صاحب چونکہ تُہۍ چھِو اتھ کامہِ سۭتۍ وابستہٕ روٗدمٕتۍ, تُہٕنٛدۍ بابا و اجداد تِم تہِ چھِ أتھۍ کامہِ سۭتۍ روٗدمٕتۍ وابستہٕ, تہٕ تھوڑا بہت ؤنۍتو اَسہِ ییٚلہِ تُہۍ فِکرِ پیٚیوٕ, ییٚلہِ تۄہہِ ذرا ذہن بیدار گوٚو, ییٚلہِ تۄہہِ أچھ مٕژرایوٕ, ییٚلہِ تۄہہِ سونٛچُن سمجُن ہیوٚتوٕ, تو کیٛاہ اوس گرس منٛز ماحول یِمن کارن ہٕنٛدِ حوالہٕ, بیٚیہِ کتھ علاقس سۭتۍ چھُ تُہُنٛد تعلُق؟ أسۍ روزان اصلی ڈاوُن ٹاوُن کھیوا نروارا. مطلب مےٚ اوس گرینڈ فادر تہِ یِہوے کٲم کران, مطلب پننٮ۪ن مطلب نظرن منٛز بہٕ اوسُس وٕچھان سُہ تہِ اوس مطلب پیتٕر ویتٕر سٲری, مطلب فادر تہِ چھُ کران یِہے کٲم. مےٚ چھُ فادرس سنت کبیٖر ایوارڈ میوٗلمُت, برٛدر تہِ چھُ یِہوے کار کران. تہٕ مطلب گرس منٛز اوس یِہوے ماحول, گرس منٛز اوس یِہوے ماحول. تہٕ مطلب سانہِ فیملی منٛز کوٚر مطلب اسی یوت, مطلب مےٚ کزن برٛدر تِمو کوٚر نہٕ یتھ سۭتۍ وۄنۍ کینٛہہ. مطلب یۄس نٔو پیٖڑی چھِ, نٔو نسل چھِ, سۄ چھنہٕ یتھ کارس منٛز, مطلب تِمن چھُنہٕ پنُن فیوٗچر سِکیور باسان کینٛہہ. تِمن چھُ باسان یتھ منٛز چھُنہٕ تیُتھ اسہِ مطلب یِنہٕ وٲلِس وقتس منٛز ہٮ۪کو نہٕ أسۍ تیٖتیاہ پونٛسہٕ یتھ منٛز زیٖنِتھ, تیوٗتاہ ارن کٔرِتھ کینٛہہ. تہٕ مطلب وۄنۍ چھُ مےٚ باسان یہِ چھُ دِن بہ دِن چھُ ختمٕے گژھان یہِ کٲم حظ. تہٕ مطلب مےٚ چھُ باسان اتھ پٮ۪ٹھ. مگر تُہُنٛد کیٛاہ وجہ, تُہنٛزِ وابستگی ہُنٛد کیٛاہ وجہ, کیٛازِ کہِ تُہۍ تہِ ییٚلہِ لۄکٕٹۍ ٲسِو تۄہہِ تہِ آسہن واریاہ کٔریَر آپشنٕز, تۄہہِ ییٚلہِ پوٚرمُت لیوٚکھمُت آسہِ تَمہِ پتہٕ آسہِ تۄہہِ باسیومُت کہِ کیٛاہ چھِ اتھ وَنان, ہُتھ منٛز ہٮ۪کہٕ بہٕ پنُن کٔریَر بنٲیِتھ, یتھ فیٖلڈس منٛز ہٮ۪کہٕ کٔریَر بنٲیِتھ, مگر کٔمۍ چیٖزن تھٲیوٕ تُہۍ وابستہٕ أتھۍ پننِس کارس؟ مطلب بہٕ وَنو تۄہہِ اکھ کتھ, یُس یہِ اوس مطلب یُتھُے بہٕ لوٗمس پٮ۪ٹھ کھوٚتُس مےٚ ووٚن نہٕ مطلب فادرن کہِ یِتھ پٲٹھۍ پکنہٕ, یِتھ پٲٹھۍ چلاو سا موقع, یِتھ پٲٹھۍ مطلب یُتھُے بہٕ کھوٚتُس بہٕ اوسُس آلریڈی ٹرین. اَسہِ اوس خوٗنسٕے منٛز, یہِ اوس اَسہِ خوٗنسٕے منٛز کہِ نسا مطلب یہِ چھُ کرُن, یہِ چھُ مطلب بیٚیہِ چھُ میٖراث اکھ سون, ہیرِٹیج چھُ, اَسہِ چھُ یہِ بچاوُن. ییٚلہِ نہٕ أسۍ بہٕ کرٕ ہا پہل, میون برٛدر کرِ ہا پہل, تیٚلہِ ہیٚکہِ نہٕ مطلب اگر نہٕ یہِ نٔو جنریشن یی سونٛچہِ یا وۄنۍ چھُنہٕ مےٚ فیوٗچر کِہینۍ اتھ منٛز, تیٚلہِ ہٮ۪کو نہٕ أسۍ برونٛٹھ پکنٲیِتھ کِہینۍ پکنٲیِتھ. تہٕ مطلب اَسہِ چھُ بیٚیہِ ییٚلہِ أسۍ ذٲتی یا نہ مادی مفادسٕے یوت کُن وٕچھو تیٚلہِ چھُ کُنہِ ساتہٕ آسان صوٗرتِحال دیٖگر گوٚو, اگر تتھ کُن أسۍ توجہ مرکوٗز کرو تیٚلہِ ہٮ۪کو نہٕ أسۍ یِم کار برونٛہہ کُن پکنٲیِتھ. مگر تۄہہِ چھُ مُبارک باد زِ یِم تمام پہلوٗ وٕچھِتھ, یہِ سٲرٕے صوٗرتِحال وٕچھِتھ کوٚروٕ تۄہہِ انتخاب زِ تُہۍ کٔرِو یِمنٕے کارن رٲچھ راوٹھ, تُہۍ کٔرِو امچہِ ترقی خٲطرٕ کٲم, تُہۍ أنِو نٔو ڈِزاین, نٔے جدت. سُہ تِم ڈِزاین تہِ ہاوو أسۍ پننٮ۪ن ناظریٖن, مگر اَسہِ چھِ یپٲرۍ کھووٕرۍ کِنۍ. بالکل جی محمد عارف صاحب,
آپ سے بھی آپ کی بچپن کی کچھ یادیں، کیونکہ شروعات میں پروگرام میں بچپن کی بات ہوئی، تو بچپن کی آپ کی یادیں جو ہیں وہ تھوڑی سی تازہ کریں گے. کہاں آپ کی پیدائش ہوئی، پڑھائی لکھائی کہاں سے کی، اور ایجوکیشن، آپ کا ایجوکیشنل بیک گراؤنڈ کیا رہا ہے؟ جی السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ. آئی ایم ویری تھینکفل ٹو یو فار انوائٹنگ می ہیئر. تھینک یو It's سو our مچ فار honor کمنگ. that you did come. تو میں اپنے بارے میں کہوں کہ میری جو پیدائش ہے وہ سری نگر کی ہے. جی. بیسکلی جو ہمارا اوریجن ہے وہ بھی ڈاؤن ٹاؤن سے ہے. اچھا. جو میرے گرینڈ فادر ہے، جی. تو پھر ہم نے شفٹ کیا ڈاؤن ٹاؤن سے ٹو اپر ٹاؤن. اوکے. تو میری جو ایجوکیشن لیول ہے، میں نے بیچلرس کیا ہوا ہے کمپیوٹر اپلیکیشن میں فرام IITM، اینڈ اس کے بعد میں نے ماسٹرز کیا ہوا ہے سینٹرل یونیورسٹی آف کشمیر سے، اور میں نے جرنلزم میں بھی PG کیا ہوا ہے. اچھا. اور اس کے بعد میں نے ایڈوانس ڈیجیٹل فوٹوگرافی میں بھی ڈپلوما کیا ہوا ہے فرام الیسن انٹرنیشنل. جی. تو شروعاتی طور سے مطلب اگر میں کہوں تو میرا انٹرسٹ تھا فوٹوگرافی میں، جی. جس کی وجہ سے میں ایک انٹرپرینور بنا ہوں. اچھا. فوٹوگرافی کی وجہ سے. فوٹوگرافی کی وجہ سے کم لوگ کہتے ہیں کہ فوٹوگرافی بیسکلی آئی وڈ سے کہ آئی ایم اے فوٹوگرافر ٹرنڈ انٹرپرینور. اوکے. سو جو میرا انٹرسٹ رہا تھا، لیکن گھر والوں نے اس میں سپورٹ نہیں کیا اسٹارٹنگ میں کہ آپ کی ایجوکیشن لیول ٹھیک ٹھاک ہے، تو آپ اس میں کیوں جانا چاہتے ہیں. اور جو یہاں کے حالات تھے، جو مطلب جرنلسٹ کو فیس کرنا پڑتا تھا آؤٹ سائڈ اسٹریٹس پہ، تو اس وجہ سے وہ سپورٹ نہیں کر رہے تھے اس میں. تو لیکن جو پیشن تھا الٹیمیٹلی انسان اسی پہ آ جاتا ہے. صحیح بات ہے. تو اور کرنا بھی وہی چاہیے ایک انسان کو. تو جو میری بات اگر میں کہوں تو جو میں نے اسٹارٹ کیا تھا، میں فری لانسنگ کرتا تھا پہلے پڑھائی کے ساتھ ساتھ. تو زیادہ تر میرا انٹرسٹ بھی کرافٹ میں تھا، کیونکہ اوریجن ڈاؤن ٹاؤن کا تھا، اور جو یہاں کا آرٹ ہے وہ ہم چاہتے تھے پہلے سے کہ وہ لوگوں تک پہنچائے تھرو سوشل میڈیا پلیٹ فارمز جو یا آرگنائزیشنس ہیں. جی. تو اسی حساب سے میں نے کرافٹ یا آرٹیزنس کی ڈاکیومنٹریز بنانا اسٹارٹ کیا. اس کے بعد مجھے ایک آفر آیا ایک لوکل ای کامرس ویب سائٹ سے، جن کے ساتھ میں نے 20,000 سے زیادہ پروڈکٹ شوٹ کیے اکیلے. جی. تو ساتھ ہی ساتھ جو میری سکلز تھی وہ گرافک ڈیزائننگ میں بھی تھے، کیونکہ ایک ای کامرس پلیٹ فارم کے لیے جب آپ شوٹ کر رہے ہو پروڈکٹس یہاں کے، تو اس کا ایک فارمیٹ ہوتا ہے، اس کی ایک پراپر سائزنگ ہوتی ہے. نارملی جو بھی آپ شوٹ کرتے ہو وہ اٹھا کے ہم لوگ اس پہ نہیں ڈال سکتے، اس کا پراپر ایک اسکل سیٹ ہونا چاہیے. تو وہ میں نے سیکھا تھا، یا ویڈیوز وغیرہ. تو اسی وجہ سے میرا جو انٹرسٹ ہے وہ کرافٹ میں آیا، اور میں جاننے لگا کہ کرافٹ کیا ہے. کرافٹ میں کیونکہ میں اسٹارٹ ٹو اینڈ پروسیس ہم لوگ دکھاتے تھے ہر ایک کرافٹ، میکنگ کا بھی اسٹارٹ ٹو اینڈ پروسیس. اگر ہم پشمینہ کی بات کریں تو آج ہم نے جو سٹوری کی ہے یوٹیوب پہ، ایک اکیلی سٹوری جو لداخ سے لے کے جہاں سے را وول ہمیں جو پشمینہ کا ہے نکلتا ہے چمتاری گوٹ سے، تو وہاں تک کی جرنی اور کسٹمر کو ڈیلیور تک کرنے کی جرنی، وہ ساری ہم نے دکھائی ہے. کیونکہ جو ہمارا جو آرٹ فارم ہے کرافٹس ہے، اس میں کوئی بھی آپ لے لے، چاہے وہ پیپر میشی ہے، کاپر ویئر ہے، پشمیناز ہے، جویلری ہے، تو اس میں خالی ایک آرٹیزن وابستہ نہیں ہے. اگر آپ دیکھیں جو میں نے اینالائز کیا ہے اتنے سالوں سے، یہ ایک اسمبلی لائن ہے، ایک چین ہے، جس میں بہت ساری فیملیز، بہت سارے آرٹیزنس الگ الگ طور پہ وابستہ ہے. اگر آپ پشمینہ کی بات کریں تو جو اس میں وہ بندے انوالو ہیں جو را وول پروڈیوس کرتے ہیں پہلے، پھر اس کو ویو کرتے ہیں، وہ الگ بندے ہیں، اس کے واشنگ کے الگ بندے ہیں، اس پہ بلاک پرنٹنگ کے الگ بندے ہیں. تو یہ اس کے ساتھ بہت ساری فیملیز، بہت سارے آرٹیزنس وابستہ ہیں. یہ جو آپ نے کہا نا کہ آپ نے ڈاکیومنٹری بنائی، ڈاکیومنٹری انسان تبھی بنا پاتا ہے جب آپ پراپر ریسرچ کرتے ہیں کسی موضوع کے بارے میں. اور یہ بھی اچھی بات ہے کیونکہ جب آپ پارٹ آف دا سسٹم ہوتے ہیں آپ ایک طائرانہ نظر نہیں ڈال پاتے. بینگ این آؤٹ سائڈر گیوز یو این ایڈڈ ایڈوانٹیج کہ آپ چیزوں کو بڑا ہی نا کریٹیکلی اینالائز کر سکیں. تو جب آپ نے ایک طائرانہ نظر ہمارے ان آرٹس اور کرافٹس پہ ڈالی، تو کیا آپ کو معلوم ہوا کہ کہاں پہ کیا ڈیفیکلٹیز ہیں، کیا چیلنجز درپیش ہیں ان کرافٹس؟ جب میں وابستہ تھا آرٹیزنس کے ساتھ، کیونکہ میں شوٹس وغیرہ کر رہے تھے، جی 40,000 سے زیادہ پروڈکٹس میں نے شوٹ کیے ہیں. کشمیر کا میں 40,000 کشمیر کا میں پہلا فوٹوگرافر ہوں جس نے اتنا کام کیا ہے کرافٹس کو پروموٹ کرنے کے لیے، ڈفرینٹ ویب سائٹس کے لیے یا ایک گلوبل آرگنائزیشنس کے لیے میں نے کام کیا ہے.
تو وہاں پہ میں نے بہت سارے چیلنجز دیکھے، جیسے یہ جو آرٹ فارم ہے یا جو انٹرمیڈیٹ بندے ہیں جو یہ سیل کرتے ہیں، تو ان کا جو پروفٹ مارجن ہے وہ بہت زیادہ ہے، 80 to 90% پروفٹ جو کرافٹ سے درکار ہوتا ہے دیٹ ہیز بین ایٹن بائی دیز انٹرمیڈیٹ پیپل. سو آرٹیزن جیسے یہ ہمارے آرٹیزن ہے، تو جو ان کا جو شیئر ہے، ان کی جو محنت ہے وہ ان کو ڈائریکٹلی نہیں مل پاتی، اور اگر ان کو پیمنٹ بھی ملتی تھی وہ انسٹالمنٹس میں ملتی تھی. ان کو مہینے میں سے 1000 روپے دیتے تھے، ایک ہفتے کے بعد آئیے، تھرسڈے آئیے، فرائیڈے آئیے، جو کشمیر میں ہوتا آ رہا ہے. تو ہم نے سوچا کہ یہ جو چیلنج ہے تو یہ ہم ایلیمینیٹ کریں، ایک آن لائن پلیٹ فارم ہم ڈائریکٹلی اسٹارٹ کریں جس سے ہم گراس روٹ آرٹیزنس کے ساتھ ڈائریکٹلی کنیکٹڈ ہو، تو جو پروفٹ ہے ہم بھی کمائیں اور ان کو ڈائریکٹلی اپنا شیئر دیں، لیکن جو وہ ڈیزرو کرتے ہیں وہ معاوضہ. صحیح بالکل. تو پھر ہم نے ایک آن لائن ویب سائٹ اسٹارٹ کی کشمیر اورجن کے نام سے، جس میں ہم 4 کو فاؤنڈرس ہیں، کیونکہ ہم لوگوں نے بہت ساری آرگنائزیشنس کے لیے کام کیا تھا، تو ای کامرس کی پوری سمجھ ہے ہم لوگوں کو. کیونکہ میں کریٹو پارٹ دیکھتا ہوں، جیسے میرے باقی جو ہے وہ خود ایک میرے کو فاؤنڈر خود ایک آرٹیزن ہے، خود ایک پشمینہ آرٹیزن. تو ہم نے سوچا کہ اگر ہم لوگوں کے لیے کام کرتے ہیں یا باہر کی آرگنائزیشن کے لیے کام کرتے ہیں، تو ہم نے سوچا کہ ہم اپنے لوگوں کے لیے کام کریں، اپنے لیے کریں، اور جو پیسہ ہے ایٹ دا اینڈ وہ کشمیر میں ہی آئے، جو یہاں سے ڈرین ہو رہا ہے، یا برین ڈرین کانسیپٹ ہے. جو آج کے ٹائم میں اگر میں کام کروں تو میں ایک اچھی سیلری لے سکتا ہوں کسی بھی آرگنائزیشن سے، بالکل لے سکتا، لیکن ہم نے سوچا کہ برین ڈرین کانسیپٹ تو آلریڈی یہاں پہ ہے، جو یہاں کا ٹیلنٹ ہے وہ باہر جا رہا ہے، باہر کام کر رہا ہے. تو ہم نے سوچا کہ ہم لوگ یہاں پہ کام کریں، جو یہاں کا کرافٹ ہے وہ باہر پروموٹ کرے، وہاں سے پیسہ ہے وہ کشمیر میں لائے. جی عارف، آپ سے اور بھی باتیں یقیناً کریں گے، بہت کچھ جانیں گے، اور بہت خوشی ہو رہی ہے. آپ نے بہت کرٹیکل پہلو جو ہے اس حوالے سے بات کی. ہمارا ایک تو یہ بھی کہ انہوں نے کہا کہ ایک ورکر جو ہوتا ہے، ایک آرٹیزن جو ہوتا ہے، سچ میں کیسے وہ آج کل کے دور میں اپنے ہی پروڈکٹ سے، کہ اس کی اپنی بنائی ہوئی چیز سے، اپنی محنت سے، کہ جس کو بنانے میں اسے کتنے سال لگتے ہوں گے، کتنی محنت لگتی ہوگی، اور پھر یہ بچولے یا جنہیں آپ میڈیٹرز کہیں، وہ اصلی معاوضہ اس کا وہ لیتے ہیں، اور ایک آرٹیزن وہ ایلینیشن اپنے پروڈکٹ کے ساتھ اس کی ہو جاتی ہے کہ اپنے ہی پروڈکٹ کا معاوضہ اسے نہیں مل پاتا، جس کا وہ حق رکھتا ہے، وہ حق اس کو نہیں ملتا ہے. اور مجھے بہت اچھی بات لگی آپ کی کہ آپ نے کہا کہ یہاں کے لوگوں کی مدد کی جائے. وہ کہتے ہیں ایک بہت ہی مشہور مقولہ ہے کہ اگر آپ خود اپنے خوابوں کو پورا کرنے کے لیے کام نہیں کریں گے تو کوئی اور آپ کو استعمال کرے گا اپنے خوابوں کو پورا کرنے کے لیے. تو اٹس بیٹر دیٹ آپ کسی اور کے لیے نوکری کریں. اگر آپ میں پوٹینشیل ہے، اگر آپ میں مادہ ہے، تو آپ خود قدم اٹھائیں، اور اتنی بڑی پرابلم کو سالو کرنے کے لیے جو آپ نے یہ اقدامات اٹھائے ہیں اس کے لیے آپ مبارکباد مستحق ہیں، اور ہماری طرف سے بہت بہت مبارکباد اور بہت بہت داد اور تحسین کہ ان ایشوز کو آپ ایڈریس کر رہے ہیں. کیونکہ بزنس پوائنٹ آف ویو سے جو آپ نے کہا کہ ڈیجیٹل مارکیٹنگ اور ای کامرس کی جو آپ کو جانکاری ہے، جو آپ کو انفارمیشن ہے، اور جو آپ جانتے ہیں اس فیلڈ کو، وہ بہت کام آئے گا ہمارے آرٹ اور کرافٹ کے لیے. فیاض صاحب سے پوچھیں گے، فیاض صاحب یہ آنٹرپرنرز تہ وچھو کہ عارف صٲبن یم ہیکن کُنہِ تہِ جایہِ نوکری کٔرِتھ، مگر پننٮ۪ن آرٹِزن ہُنٛد ژوٚک تہٕ یۄس یہِ تعلق دٲری پننِس یتھ وطنس سۭتۍ چھِ، سُہ مد نظر تھٲیِتھ دوٚپ یِمو زِ بہٕ کرٕ اکھ آنٹرپرنل اکھ سٹارٹ اپ کھڑا تہٕ بہٕ کرٕ یِم پرابلم سالو. تۄہہِ چھِ پتہ پنُن بزنس کھڑا ییٚتہِ کرُن چھُنہٕ سہل کتھ. یہِ ہیٚکہِ ہا کُنہِ جایہِ آن ژور زیٖنِتھ جاب کٔرِتھ، مگر یِمو کوٚر آرٹِزن ہٕنٛدِ خٲطرٕ یہِ قدم تُلُکھ. اتھ متعلق کیٛاہ چھُ تۄہہِ؟ یہ چھِ اصل کتھ. مطلب اگر سُہ میڈیٹر چھُنہ بٕتھِم یہِ چھُ مطلب یہ پن پروفٹ لگ بھگ 100%، مطلب 1.5% کھالان، تمہ پتہ مطلب زیادہ پروفٹ سُے نِوان. ایکسپلایٹ گژھان کٲرگر چھُنہٕ بِچار سُہ چھُ ہٮ۪کان أرنٕے تیوٗتاہ کینٛہہ کٔرِتھ. مطلب یہِ چھُ یُتھ یہِ سٹارٹ اپ چھُ یہِ چھُ واریاہ اصل. یہ ایکسپلایٹیشن چھا تۄہہِ پانہٕ تہِ وٕچھمٕژ؟ واریاہ واریاہ. مطلب یِم چھِ مطلب اگر مطلب شال کانٛہہ تیار وٕنکٮ۪نس تہِ اس زمانہٕ میں بھی یِم چھِ یژھان اگر یہِ چھُ 10 گوٚمُت تیار وَل سا 7 دِکھ کیش دِمے پونٛسہٕ. اگر 10 تھوے لکھت تو 10 روپے مطلب یہ 1 سال میں آپ کو مطلب ایسے ٹوٹ کے دے دیں گے. وہ ابھی بھی ہو رہا ہے، ایسا نہیں کہ نہیں ہو رہا ہے، ابھی بھی ویسا ہی. مطلب جو ہے عارف صاحب نے بولا یہ بہت اچھا کنسپٹ ہے. تمہ سۭتۍ ہیٚکہِ صورتحال بہتر ہیٚکہِ گٔژھِتھ. میونٕے یوت نہٕ کہِ واریاہن کٲرگرن سارنٕے کٲرگرن
یہ کہ تم ہسن اصل بیٚیہِ کرن کٲم پتہٕ یی نٔو جنریشن تہٕ قۄدرتی یتھ کُن نتہٕ یُس یہِ چھُ ڈایِنگ آرٹ ونکیٚنس ہر کانٛہہ سُہ پیپر میشی نِمو یا شال نِمو ہر کانٛہہ چھُ ونکیٚنس چھُنہ سُہ مرنٕکِس تعدادس پٮ۪ٹھ یتھ اگر نہٕ یِتھِ مطلب نٔو جنریشن وتھِ کینٛہہ نتہٕ کینٛہہ کرو أسۍ تہٕ نتہٕ مطلب یِنہٕ وٲلِس وقتس منٛز وٕچھوٕے نہٕ أسۍ مطلب یہِ روزِ خالی کِتابن منٛز کہِ ییٚتہِ اوس شال آسان ییٚتہِ اوس یِتھ پٲٹھۍ آسان مگر انشاءاللہ وۄنۍ گژھِ نہٕ یہِ کینٛہہ یِتھ یِم انٹروینشنز چھِ کیازکہِ مےٚ ووٚن نہ کہِ وۄنۍ چھُنہٕ ضروٗری کہِ کٲنٛسہِ آسہِ گرس منٛز مطلب ہینڈی کرافٹُکُے بیک گراوُنڈ سُے یی آسُن بزنس بیک گراوُنڈ پٮ۪ٹھ ہٮ۪کن لُکھ یِتھ ڈیجیٹل مارکیٹنگ اگر میں اپنی بات جرنلزم پٮ۪ٹھ ہٮ۪کن لُکھ بالکل میں اپنی فیملی کا فرسٹ جنریشن انٹرپرینور ہوں کرافٹ کے ساتھ اتنی وابستگی نہیں تھی جو میٹرنل پارٹ تھا میری فیملی کا وہ وابستہ تھے لیکن یہ ایسا آرٹ فارم ہے جو اتنا بیوٹیفل ہے اور اتنا انٹریکیٹ ڈیزائنس ہیں ہمارے جو مطلب جن کے بھوکے پورے انڈیا میں یا پورے دنیا میں ہم کر سکتے ہیں ملک بھر میں یا ملک سے باہر بھی لوگ جو ہے چاہتے ہیں کہ ایسے کرافٹ کا لیکن یہاں آپ دونوں سے یقیناً بات چیت جاری رکھیں گے پروڈکٹس بھی دکھائیں گے آپ کے ہاتھوں سے بنی ہوئی خوبصورت چیزیں لیکن ناظرین یہاں وقت ہو چلا ایک چھوٹے سے وقفے کا گٹہِ منٛز زن یی زُن گاش اسہِ روٗزِن پگہٕچ آش أسۍ رِشتن برہو گۄڈ أسۍ پکھن کڑہو واش سیمٹیک سیمنٹس رشتن ہٕنٛز مضبوٗط عمارت بہترین نسل تو سلبہ دۄد دِنہٕ وٲلۍ جانور چھِ سارنٕے ہٕنٛز منٛگ راشٹریہ گوکل مشنس تحت یس مصنوعی تخم ریزی ہند وسیع پروگرام آز کل چلان تمہ سۭتۍ ممکن زِ تھٔدۍ پایہِ زٲژ تو بہتر فٲیدٕ دِنہٕ وٲلۍ وٲژ ہٮ۪کن مادہ جانورن پٲدٕ سپدِتھ لائف سٹاک بورڈن پورٕ کٔشیٖرِ منٛز جایہِ جایہِ مصنوعی تخم ریزی ہند پروگرام شروع کوٚرمُت آمدنی تہ مالس ہُریر کرنہٕ باپت کٔرِو نزدیکی ویٹنری سینٹرس سۭتۍ رٲبطہٕ تہٕ امہِ سکیمہِ ہُنٛد تُلِو بھرپور فٲیدٕ جٲری کردٕ لائف سٹاک ڈیولپمنٹ بورڈ اینیمل ہسبنڈری ڈپارٹمنٹ کشمیر ویلکم بیک ناظرین پروگرام گڈ مارننگ جین کے دیکھ رہے ہیں آپ اور آج ہم بات کر رہے ہیں فیاض احمد میر صاحب سے جو کہ کانی شال کے آرٹیزن ہیں اور ان کے ساتھ تشریف رکھتے ہیں میری بائیں جانب محمد عارف صاحب جو کہ ایک انٹرپرینور ہیں اور جو آرٹیزن سے جڑے مسئلے مسائل ہیں ان کو حل کرنے کی صحیح انہوں نے کی ہے ان سے بات چیت کا سلسلہ جاری رہے گا پہلے اخبارات کی سرخیاں ہم آپ تک پہنچائیں گے میرے پاس ایک اردو روزنامہ ہے اور اس میں یہ خبر شائع ہوئی ہے افسر شہریوں کی شکایات کا فوری ازالہ کریں عام شہریوں کے مفادات کا تحفظ ہماری ترجیح لیفٹیننٹ گورنر منوج سنہا کہا GRAMS شکایات کا طریقہ کار خدمات کے معیار کے بارے میں تاثرات اور نظام میں شفافیت دیانتداری اور جواب دہی کو مضبوط بنانے سے سمیت متعدد مقاصد کی تکمیل کر رہا ہے جی اور میرے پاس ایک انگریزی روزنامہ ہے جس سے آپ تک دو سرخیاں پہنچاتے ہیں ایک یہ کہ ڈل لیک بفر زونز ہائی کورٹ گرانٹس گورنمنٹ 2 weeks ٹو سبمٹ پینل رپورٹ اور اسی اخبار سے یہ سرخی کہ کشمیر یونیورسٹی پروفیسر سی کلیئرٹی آن انہانسمنٹ ان ریٹائرمنٹ ایج انگریزی روزنامہ ہے میرے پاس اور اس میں بھی ایک اہم سرخی شائع ہوئی ہے لیفٹیننٹ گورنر لانچز جیو ٹرو 5G سروسز ایکٹیویٹڈ فار جموں اینڈ سری نگر بائی اینڈ آف December 2023 ایوری بلاک اینڈ تحصیل آف J&K ٹو بی کنیکٹڈ جی ایک اردو روزنامے سے آپ تک دو خبریں پہنچاتے ہیں ایک یہ کہ لیبر آفیسرز عدالتی نظام کا حصہ محنت کشوں کے حقوق کو آئینی تحفظ حاصل چیف جسٹس اور اسی اخبار سے یہ سرخی کہ سری نگر اسکولوں کے نئے اوقات کار صبح 9 بجے سے 2 بجے تک جی یہ فیصلہ جو ہے اس لیے لیا گیا اس پہ کچھ دنوں قبل سے غور و خوض ہو رہا تھا کہ اسکول ٹائمنگز اور آفس ٹائمنگز جو ہیں کلیش نہ ہو تاکہ ٹریفک نظام میں جو پھر ہیوی لوڈ پڑ جاتا ہے اور نقل و حمل میں جو ہے پھر دقت اور دشواریوں کا سامنا کرنا پڑتا ہے اس لیے ایک باضابطہ ایک ٹریفک پلان کو مرتب کیا گیا تاکہ ان دشواریوں کا سامنا عام لوگوں کو اسٹوڈنٹس کو طلباء کو نہ کرنا پڑے ایک اور اردو روزنامہ میرے پاس اور اس میں یہ خبر شائع ہوئی ہے ڈیجیٹل UT میں ایک سنہری باب کا آغاز کرے گا چیف سیکرٹری
डिजी लॉकर और उमंग ऐप के साथ खिदमात के इंजमाम का आगाज। जी और मेरे पास एक अंग्रेजी रोजनामा है और इसकी सुर्खी ये है कि प्लेन्स लैश्ड बाय रेन्स, अपर कैचमेंट्स रिसीव स्नोफॉल। और इसी अखबार से एक और सुर्खी कि सीजी इनॉग्रेट्स कस्टमाइज्ड ट्रेनिंग फॉर लेबर ऑफिसर्स। आखिरी अंग्रेजी रोजनामा मेरे पास और इसमें एक खुशाइंद खबर शाया हुई है, खासकर सयाहों के लिए और नौजवानों के लिए। कश्मीर टू हैव इट्स फर्स्ट हैंगिंग रेस्टोरेंट सून। वी आर वर्किंग ऑन द प्रोजेक्ट एट द मोमेंट एंड होपफुली इट विल बी थ्रोन ओपन फॉर द पब्लिक इन अप्रैल दिस ईयर। जी और मेरे पास भी एक आखिरी उर्दू रोजनामा है जिसमें खबर शाये हुई है कि वजारत दाखिला की टीम 3 रोज़ा दौरा जम्मू कश्मीर पर वजीर दाखिला की हिदायत पर लेफ्टिनेंट गवर्नर, चीफ सेक्रेटरी और आला पुलिस हकाम के साथ होंगी अहम मीटिंग्स। जी अखबार की सुर्खियां हमने आप तक पहुंचाई। एक और सेगमेंट का वक्त हुआ चाहता है गुड मॉर्निंग एजुकेशन, जिसमें तालीम से तदरीस, दरस व तदरीस, इफ़ाम व तफ़हीम से जुड़ी कुछ ज़री बातें और ज़री अक़वाल और ज़री मौज़ूआत के बारे में हम आप तक जानकारी पहुंचाते हैं। तारिक मरगूब साहब इस सेगमेंट को आप तक पहुंचाते हैं। तो देखते हैं आज किस मौजू का इंतखाब किया गया है, कौन सी अहम बात आप तक पहुंचाई जा रही है। उसके बाद अपने मेहमानान से सिलसिले कलाम जारी रहेगा। आप देखते रहिए प्रोग्राम गुड मॉर्निंग JNK। गुड मॉर्निंग, अस्सलाम वालेकुम, आदाब। आज हम बात करेंगे मेंटल हेल्थ की। मेंटल हेल्थ में सोशल, साइकोलॉजिकल और इमोशनल कंडीशंस हमारे कैसी हैं वो डिपेंड करती हैं। उसी पे हमारी ये जो मेंटल हेल्थ है उस पर डिपेंड करता है कि हम दुनिया में जो स्ट्रेस को हम कैसे झेलेंगे या हम दुनिया में कैसे काम आगे कर सकते हैं। क्योंकि स्ट्रेस ही है जिसकी वजह से हमें एंग्जाइटी, डिप्रेशन, खुदा न खास्ता मेंटल इलनेस, ये सारी चीज़ें डिपेंड करती हैं मेंटल हेल्थ पे। फिजिकल से ज़्यादा मेंटल बहुत ज़रूरी है, मेंटल फिटनेस बहुत ज़रूरी है। तो जैसे एक चाइनीज़ प्रोवर्ब है, वी कैन नॉट स्टॉप एविल बर्ड्स फ्लाइंग ऑन आवर हेड बट वी कैन स्टॉप देम फ्रॉम मेकिंग नेस्ट ऑन योर हेड। हम घर में घर ना करने दें उनको। स्ट्रेस तो आ जाएगा, जिंदगी में सबको फेस करना पड़ता है, लेकिन उसको घर करने दिया तो बहुत प्रॉब्लम है। उसके लिए कॉन्शियसली हमें उसको वेंट आउट, हम उसको कैसे निकालें, दिमाग को साफ कैसे करें ताकि ये स्ट्रेस झेलने की वो कोपिंग मैकेनिज्म सिखाया जा सकता है। उसको बहुत वर्कशॉप में कराया जाता है। तभी हम कहते हैं कि आप देखिए कि स्ट्रेस क्या है। ये आप देख लीजिएगा स्ट्रेस कैसे, हम जब खाना खाते हैं ये सारी चीज़ें मज़ेदार लजीज खाना हम खाते हैं और ये 24 घंटे में बॉडी इसमें से जो वेस्ट है, क्योंकि बाकी डाइजेस्ट हो जाता है, जो वेस्ट है वो बॉडी बाहर फेंक देती है। और अगर 24 घंटे में वो बाहर नहीं आया वेस्ट तो हमें दवाइयाँ लेनी पड़ेंगी, खुदा ना खास्ता हम बीमार हो सकते हैं। ऐसे ही पानी हमारी प्यास बुझाती है, हम रिफ्रेश होते हैं, लेकिन अगर बॉडी ने उसको 4-5 घंटे में बाहर नहीं फेंका तो हम अगेन बीमार हो सकते हैं। ऐसी बात हमारी हवा के लिए, जब हम ऑक्सीजन लेते हैं अगर कुछ मिनटों में अगर वो बॉडी ने बाहर नहीं फेंका तो अगेन हम मर सकते हैं। ये मैकेनिज्म अल्लाह ताला ने हमारी बॉडी में रखा है। लेकिन जो इमोशनल ये स्ट्रेस जो है वो इमोशनल कंडीशन दिमाग में है, उसको निकालने के लिए कई कारण होते हैं, कई रीजंस होते हैं स्ट्रेस की। अब वो किसी ने गुस्सा किया, कोई बहुत बड़ा काम आ गया हमारे पास, तो हम दूसरों पे इल्जाम लगाना शुरू कर देते हैं। लेकिन उसको वेंट आउट करने के लिए ये सारी चीजें जो इमोशनल चीजें हैं, नेगेटिव चीजें हैं एनर्जी दिमाग में, इसको बाहर निकालने के लिए हमें चाहिए एक कोपिंग मैकेनिज्म। वो कोपिंग मैकेनिज्म हम बता सकते हैं, कोई भी डिप्रेशन हो इसको बाहर नहीं निकालेंगे तो हम हेल्पलेस फील करेंगे। और यही चीजें कारण होती हैं जो हमारे पास मेंटल हेल्थ इश्यूज डेवलप हो जाते हैं। अब देखिएगा, इसको करने के लिए एक पहली चीज है, राइट यूर जो भी फीलिंग्स हैं, इमोशंस हैं, नेगेटिव चीजें उनको लिखिए, कागज पे लिखिए और उसको फाड़ दीजिए और आग लगा दीजिए या डस्टबिन में फेंक दीजिएगा। लगेगा ये नेगेटिव, ये क्या बोल रहे हैं, लेकिन जब आप ये करेंगे, क्योंकि आपके पास जब बच्चा आपको कुछ भी लिख के दे देता है, छोटा बच्चा चाहे गलत मलत भी दे दे, पापा आई लव यू, आप कहते हैं इसमें तो पॉजिटिव एनर्जी बच्चे की है, बाजार से तो ऐसी चीज मैं खरीदूंगा नहीं, लेकिन ये मेरे बच्चे की एनर्जी इसमें है, पॉजिटिवनेस इसमें है, ये कागज पे उसने रखा है, तो पॉजिटिव एनर्जी आप रख सकते हैं। ऐसे ही करके किसी दोस्तों के पास या कहीं जाइए, जब आपको फील करें कि आप में कोई परेशानी है तो आप वेंट आउट कर लीजिएगा, आपको वहां पे मदद भी मिलेगी और हौसला भी मिलेगा। तीसरी चीज है बॉडी, अगर आप चाहते हैं कोई स्ट्रेस है आप में तो बाहर जाइएगा, फिजिकल एक्सरसाइज कीजिएगा, यू विल फील बेटर। और चौथी चीज है यूज सेल्फ टॉक।
अपने साथ। ये बच्चों को भी सिखाया जा सकता है कि मैं कर सकता हूं, जब भी कोई ऐसी दुश्वारी आ जाए ऊपर वाले की मदद से, आई कैन डू इट, कोई भी प्रॉब्लम मेरी जिंदगी में आ जाएगी आई। और पांचवा जो है वो प्रैक्टिस स्पिरिचुअलिटी। सो स्पिरिचुअल प्रैक्टिस क्या है कि ऊपर वाले पे भरोसा करना कि जो भी मुश्किलात आती हैं उसके बाद आसानी है, हर मुश्किल के बाद आसानी है। दिस इज स्पिरिचुअलिटी। क्यों? गुस्सा नहीं करना है, मुझे किसी को दोष नहीं देना है, किसी के ऊपर इल्जाम नहीं लगाना है। ये सारी चीजें सिखाई जा सकती हैं बच्चों को थ्रू वर्कशॉप्स। हम करा सकते हैं बच्चों को ये सारी चीजें करा सकते हैं थ्रू ISPD, इंटेलेक्चुअल सोशल एंड पर्सनैलिटी डेवलपमेंट प्रोग्राम्स आर मस्ट। ये कराया जा सकता है। आज आप मुझे दे दीजिए इजाजत और आप देखते रहिए गुड मॉर्निंग J&K। जी नाज़रीन, वेलकम बैक टू द शो। तारिक मरगूब साहब का बहुत शुक्रिया। उन्होंने भी बड़े खूबसूरत अंदाज में स्ट्रेस बस्टिंग एक्सरसाइजेस के बारे में हमें बताया और ये भी समझाया कि किस तरह से बच्चे जो हैं अपने इमोशंस को अगर वो सीखना चाहें तो मुख्तलिफ तरीकों के जरिए अपने इमोशंस को काबू कर सकते हैं, गुस्से को भी काबू किया जा सकता है। और प्रोग्राम में आज बहुत ही खूबसूरत बातें हो रही हैं। जी हाँ, कश्मीर की दस्तकारियों को लेके, हैंडीक्राफ्ट्स, यहाँ के आर्ट्स एंड क्राफ्ट्स के मुतालिक हम बातचीत कर रहे हैं दो नौजवानों से, आरिफ साहब से और फयाज अहमद मीर साहब से। और वक्त हो चला है ये भी कि जो बातें हो रही हैं उन बातों के नमूने भी आपको दिखाए जाएं। यानी दस्तकारी के ये शॉल जो आप देख रहे हैं मैंने अभी ओढ़ा हुआ है, से हम ही लैस थे। जी बिल्कुल। ने जो शॉल ओढ़ा है वो भी जो है हमारे फयाज साहब का ही नमूना है। जी, और आपने भी जो मफलर मुझ नाचीज ने पहना है ये भी फयाज साहब की ही देन है। उन्होंने हमें सुबह कहा कि आप लोग हमारे ये यूज कर सकते हैं इस प्रोग्राम में। तो आप देखिए पहले तो ये, लेकिन फयाज साहब से ये भी जानेंगे कि और किस तरह के शाहकार उन्होंने बनाए हैं और कौन से डिजाइन आपने उनमें। जी ये डिजाइन क्या है? अमार ने जो पहना है शुरुआत में आपने सवेरे बोले नेचुरल डाई। ये नेचुरल डाई है, मतलब ये क्या ना वो प्याज के छिलके नहीं होते, प्याज के छिलके। हाँ, वो मैंने इकट्ठे किए, उससे मैंने डाई निकाला। ये GI टैग वाला है। ठीक, मतलब प्याज के छिलके में समझा नहीं। हाँ, उसी को कटा किया, उसका जो नेचुरल डाई बनाई, हम ऑर्गेनिक डाई कह सकते हैं। जैसे कि मतलब यहाँ पे क्या है ना, पहले J&K में पहले जो सबसे बड़ी इंडस्ट्री थी वो नेचुरल डाइज की, वो हमारी खत्म हो गई। अभी हम कौन से डाइज यूज करें? एजोडाइज बैन है, मतलब पूरी मतलब वर्ल्ड में, मगर इंडिया में और हमारे यहाँ अभी भी वो यूज किया जा रहे हैं। तो मतलब हमें अमूमन कौन सा डाइज यूज करनी है? एजो फ्री डाइज या नेचुरल डाइज। और ये जो इस पे खूबसूरत फूल बनाए हुए हैं, इसकी क्या खसूसियत है? ये पुराना डिजाइन एक मैंने रिवाइव किया है। अच्छा, क्या कहते हैं? मतलब ये तो ऐसे डिजाइन का तो मुझे नाम याद नहीं है, तो मगर ये पुराना डिजाइन मैंने रिवाइव किया। ये नेपोलियन की, मतलब जो उन्होंने जिस टाइम 80s में उन्होंने फैशन बनाया था यूरोप वगैरह अमेरिका में, तो ये डिजाइन बहुत अच्छा चलता था। अच्छा। तो ये शॉल आप दिखाएं, इसको हम अपने नाज़रीन तक पहुंचाएंगे। आप तो व्यूअर इस कर फरात तो कोशिश इस बात ना हो ये अत पीसस मुतलिक वन तो ये कैलीग्राफी और मान से आज कबीर दासन दोहा लिखितन। अच्छा। तो आज लिखितन चलती चक्की देकर दिया कबीरा रोए, दूही पाटन के बीच में साबित बचाना कोई। क्या बात, मतलब कोशिश कर रहे हैं कि डिजाइन के बगैर कैलीग्राफी भी शॉर्ट्स में। क्या बात है। इसमें आपने संत कबीर दास का दोहा लिखा है। क्या बात, क्या मतलब ये आप कारने का काम करके आपने इस पे कैलीग्राफी। आप देखिए नाज़रीन मोहतरम, इस शॉल का मुतबादिल पूरी दुनिया में आपको नहीं मिलेगा। क्या बात, बहुत आला, बहुत आला। आछना कबीर सुन दोहा बुक के बजन न होए कबीरा, इसलिए सन आर्टिजन्स गसन त्यूता जेन कि इंशाल्लाह ये माशी मसाइल तिमन वनकन तिम गसन जहाँ तिमन दरपेश। ये ब्याख शॉल अत मुतलिक ये लिखित अत पे मफलर अत लिखित अगर फिरदौस बरोए जमी अस्त हम ही अस्तो। ये ना ये तो कश्मीर के बारे में, इफ देयर इज पैराडाइज ऑन अर्थ। मतलब बस वना ये कि ये खूबसूरत है। ये छु ना तो अच्छा शायद यथ पे फोकस कर ये चश्मनी जायन ये लिखित सेम ये लिखित। तो मतलब मेन सोच कि ये कशीर खूबसूरत सन आर्ट एंड क्राफ्ट तम खुद ज्यादा खूबसूरत। यकीनन बेचती हम वारिया ज्यादा खूबसूरत। बिल्कुल सही। बेकुस नमून ये है, ये भी ये। हाँ, मैं इसके बारे में बताऊं, ये है, ये भी कबीर दास का दोहा है। आज लिखित, मतलब एक तो लिखा भी है और इस पे क्या है
किसी जगह मैंने बहुत वो खूबसूरत रंग गोल्ड भी का है ये इसका। इस्तेमाल किया हुआ है, ये सिल्वर कोटेड है, मगर अभी क्या है ना वनकस करा शॉलन में गोल्ड भी टच यूज। क्या अच्छा, बात, अच्छा। इसमें आपने सिल्वर और गोल्ड सिल्वर का ये है। देखिए आप, ये जो फाइन लाइंस नाज़रीन आपको दिख रही हैं कैमरा पे, ये सिल्वर और गोल्ड से बनाई गई हैं। अच्छुआ तो पज पे खाली सोन लागा कि सुनहरी मतलब कलर, टच जैसे कि मतलब रियल जरी होता है ना, जैसे बनारस में बनता जी। है, पहले भी गोल्ड तो उस बनानी, ये नहीं कि मैंने पहले स्टार्ट किया, मैंने ये नेशनल म्यूजियम दिल्ली में है ना, तच में कर्मुत वर्कशॉप, दैट इज क्यूरेटर अनामिका पाठक, तेवन में दोनों में एक शॉल हमारे म्यूजियम में है, तो वो प्योर गोल्ड की है, आप ऐसा कर सकते हो। तो उन्होंने मुझे आइडिया दिया, फिर मैंने बहुत सारे शॉल्स ऐसे तो बनाए। इसमें कॉपर तिशु तय का, मतलब ये तो नहीं, वो उस नहीं कॉपर नहीं, वो तो ये इसमें मैंने रॉ silver मटेरियल, वो मेरे fibers शॉल्स हैं। अभी जैसे कि ये कस्टमर एक का ऑर्डर है, ये जी। प्योर गोल्ड का है, अच्छा। ये मतलब यूके का है, तम चुन ना मेरे शॉल्स में कर प्योर गोल्ड इस्तेमाल। अच्छा ये प्योर गोल्ड चीम में ये प्योर गोल्ड का है, ये उसमें तवे ऐसे तो यार थप कर तो एक्सपर्ट ना भरोसा मतलब यहाँ पे ये नहीं बन रहा है, ये मैंने लाया है यहाँ से, क्या चलवा बनारस से। ये वंदे यवान अथ मज त्रावन मे बसान बह थव ये चंद क्या बात है, आप देखिए क्या बात, इसको आप इस्तेमाल करेंगे शॉल में, है ना? हाँ शॉल्स में, हाँ। और ये अमार कितना बारीक काम काम है है, आप कि ये देखिए ना। धागा जरा सा भी बीच में मतलब छिन जाए, कट जाए, कुछ मजाल है। ये एक और शॉल आप बहुत देखिए, ये भी कबीर दास का दोहा है, कबीरा खड़ा बाजार पर में भी मांगे लिखा हुआ सबकी खैर, ना कोह से दोस्ती ना कोह से बैर। क्या बात, क्या बात, क्या बात, ये मतलब तो अच्छी वारिया बेच ये सारी में कैलीग्राफी, सारी कैलीग्राफी मैं तो मैं कोशिश करा कि मतलब वो डिजाइन तो हर एक जगह आम है, कोशिश कर रहा है नया कुछ बनाने की, जैसे कि करा कम शॉल स्टोल बनाते थे, हमने क्या किया, जैकेट्स बनाए, कोड बनाए इसके पश्मीना के, तो बड़े बड़े ब्रांड्स ने बड़ा अप्रिशिएट, वो बड़ा इम्प्रेस भी हुए कि उन्होंने भी, बड़े ब्रांडों ने बोला कि हम क्यों ना इस काम में आए। मतलब इंडिया के बड़े बड़े ब्रांड्स हैं, जैसे आदित्य बिरला ग्रुप वाले हैं, ऐसे रिलायंस वगैरह बहुत सारे ब्रांड्स इसमें आ गए, और इंटरनेशनल ब्रांड भी है जिन्होंने हमें अप्रोच किया, तो उन्होंने बोला हमारे लिए आप काम कर लो। रिसेंटली अब उनके साथ भी हम आप काम स्टार्ट करने जा रहे हैं। इंशाल्लाह अल्लाह करे कि आप तरक्की की इस राह पर गामजन हो। ये डिजाइन मुतल्लिक क्या सब आरिफ असफरा। जी बिल्कुल आरिफ साहब, एक तो बहुत खुशी हुई ये देख कर कि हर चीज में नई जिद्दत इख्तियार करना बहुत जरूरी होता है। चीजों की रिवाइवल के लिए जरूरी है कि हम जदीद तरीक़ेकार जो है वो अपनाएं। आपके स्टार्टअप में भी आपने जदीद तरीक़ेकार इस तरह से अपनाया है कि इसको ई कॉमर्स प्लेटफॉर्म बनाया है, यानी मुल्क भर से या फिर बैरूनी ममालिक से जो हैं लोग आपके पोर्टल के जरिए इन चीजों तक रसाई हासिल करते हैं और फिर इन्हें खरीदते भी हैं। तो क्या लगता है आपको कि कैसी डिमांड है बाहर के मार्केट्स में यहाँ के प्रोडक्ट्स की, और कितना कितना ये जो है ये काम आसान है, मुश्किल है, किस तरह का है? देखिए, जो आर्ट फॉर्म है, जैसे हमारे आर्टिजन ने कहा कि ये बहुत इंट्रिकेट आर्ट फॉर्म है, लेकिन उन्होंने बोला कि साथ में उन्होंने बोला कि इसको रिवाइव करने की ज़रूरत है, इसमें तब्दीली लाने की ज़रूरत है। इस पर मैं बात करना चाह रहा था, क्योंकि जो ये हमारा आर्ट फॉर्म है वो सदियों से चला आ रहा है, लेकिन अभी जो मॉडर्न ट्रेंड है वो थोड़ा चेंज हो गया है, जो इन्होंने एक्सेप्ट किया है, तो उसमें मिनिमलिज्म लाने की बहुत ज़रूरी है। तो हमें मिनिमलिज्म पे बात करनी चाहिए, क्योंकि जो अभी का जो ट्रेंड है वो थोड़ा चेंज हो गया है। तो ये समझ आर्टिजन को भी है कि हमें आज के मार्केट के हिसाब से हमें मैच करना है, क्योंकि डिमांड अब मॉडर्न चीज़ों की भी है और ट्रेडिशनल चीज़ों की भी है। क्योंकि जो हम ऐसा नहीं कहेंगे कि जो पुराने जो बंदे बना रहे थे उन्हें बिल्कुल वो बहुत है जी, लेकिन अगर हमें स्केलेबिलिटी चाहिए, हमें इस मार्केट स्केल करना है, ज़्यादा से ज़्यादा लोगों को कैप्चर करना है, रीच बढ़ानी है, तो ये जो है एक दोनों जो है ट्रेडिशनल और मॉडर्न जो वो एक मिक्स करके जी उनका ब्लेंड करके प्रेजेंट करने की ज़्यादा ज़रूरत है। ठीक है, क्योंकि अगर हम इंडिया में देखें तो अब अगर हमें अब इन आर्ट फॉर्म्स को ग्लोबल लेवल पे लेके जाना है तो हमें ये ज़रूरी जानना है कि इनका मार्केट साइज़ कितना है। तो अगर हम नंबर्स की बात करें तो खाली 2100 करोड़ का एनुअली हम लोग हैंडीक्राफ्ट्स बेचते हैं जो कश्मीर से जाता है, जो पैसा यहाँ आता है। ये खुद आप आर्टिजन्स को आइडेंटिफाई करते हैं, वो आपके प्लेटफॉर्म के साथ जुड़ते हैं, किस तरह से आप रीच आउट करते हैं, थोड़ा बहुत हमारे व्यूअर्स को समझ के। जो एक ई कॉमर्स का जो शेड्यूल है जो या डिफरेंट
طریقے سے ہم لوگ کام کرتے ہیں. تو اس میں پہلا جو ہے وہ ہے یا پروڈکٹ ڈیولپمنٹ کا ہے یا پروڈکٹ کیٹلاگنگ کا ہے. جی پروڈکٹ ڈیولپمنٹ ہے اگر ہم ان کو کبھی سجیشنز دے یہ کچھ ہمارے لیے بنائے یا ہماری جو ریکوائرمنٹ کے حساب سے آپ آرٹیزن کو ہم اپروچ کرتے ہیں تو ان کو ہم آن بورڈ کرتے ہیں. لیکن ساتھ ہی ہماری رسپانسبلٹی یہ رہتی ہے آن لائن پلیٹ فارم پہ سیل کرنے کے لیے, کیونکہ جو بہت سارے چیٹرز ہیں جو فراڈ کر رہے ہیں لوگوں کے ساتھ, تو اس وجہ سے ہماری زیادہ رسپانسبلٹی ہے بینگ کشمیری اور ایسوسیٹڈ ود دا کرافٹس کے ہم آتھینٹک ایک برانڈ بلڈ کریں اور آتھینٹسٹی ہم لوگ آگے سیل کریں تاکہ ٹرسٹ بلڈنگ ہو جائے اور آتھینٹک پروڈیوس جو ہے یہاں کا وہ لوگوں تک پہنچے. آتھینٹسٹی کو کیسے آپ انشور کرتے ہیں کہ یہ پروڈکٹ آتھینٹک ہے؟ بالکل, اس میں ہماری جو ہیلپ کی ہے ابھی جو پروڈکٹس کے ریلیٹڈ میں کہوں تو زیادہ سے زیادہ ہم لوگ چاہتے ہیں کہ جی آئی سرٹیفائڈ پروڈکٹس جی ہم لوگ کیٹلاگ کریں اپنے پلیٹ فارم پہ. تو ڈائریکٹر ہینڈی کرافٹس کا میں یہاں پہ شکریہ ادا کرنا چاہوں گا کیونکہ زیادہ سے زیادہ کرافٹس کو وہ ابھی جی آئی سرٹیفکیشن دے رہے ہیں. ایون ریسنٹلی جو ہماری کانگر ہے سن کانگر چھیا یا وگو چھو تو تتھ تہ ملیو جی آئی سرٹیفکیشن. سو تو سانہ خاطر بنیو یہ اخ ایزی چیز اگر اس کانٛہہ چیز کیٹلاگ چھ کران تتھ چھ جی آئی سرٹیفکیشن آسان تصدیق کرن اتھ چھ گورنمنٹ تصدیق کران کہ یہ واتھنٹک پروڈکٹ. بالکل تو یہ چھ أسۍ واتناوان پننہِ ویب سائٹہِ پٮ۪ٹھ تہٕ پتہٕ چھِ أسۍ یہِ لُکن تام واتناوان. ایون یِہُنٛد یہِ آرٹ فارم چھُ یہِ چھُ واریاہ خوٗبصوٗرت مگر تُہۍ وٕچھِو پانے کہ یِم شال ہٲو اَسہِ تہٕ یِم کۭتیاہ خوٗبصوٗرت چھِ. سۭتی چھِ اَسہِ روزان آن لاین پلیٹ فارمس یہِ ریسپانسبلٹی کہ یِتھٕے پٲٹھۍ کر یہِ پروجیکٹ برونٛٹھ کُن. امِچ یُس یہِ محنت چھِ یہِ ہایہِ لُکن تامتھ واتناوان. بالکل اکھ پوٗرٕ سٹوری یا چھُ وۄنۍ چھِ یِمو یِم پروڈکٹ بنٲومٕتۍ یِم یِہٕنٛز کیٹلاگِنگ یِہُنٛد کنٹینٹ پارٹ یِمو کیاہ چھُ یہِ چھُ لیکھُن اَسہِ پیٚوان أسۍ چھِ لیکھان یہِ یا یُس یِمن یِم پروڈکٹ چھِ یِمن گژھِ پروفیشنلی شوٗٹ گژھُن سٲنِس سٹوڈیوس منٛز یہِ أسۍ کران چھِ یا ماڈل شوٗٹ چھِ کران اپیرل چھِ یا سٲنۍ کاپر ویر ہر کانٛہہ یِمن چھُ یِہٕنٛز ڈیٹیلنگ چھےٚ ضروٗری ہاوٕنۍ لُکن اتھ پٮ۪ٹھ کۭژاہ محنت چھِ. بالکل اوترٕ تہِ اوسو بہٕ تۄہہِ یِہوٚے تجویٖز کران کہ ییٚلہِ تُہۍ کانٛہہ پروڈکٹ یا ییٚلہِ خاص کر ہینڈی کرافٹس جب آپ شو کیس کریں تو اکھ ٲسۍتو لیکھان آرٹِزن سُنٛد ناو تہِ سایڈس بنومُت یہِ چھِ تخلیٖق ییٚمِس آرٹِزن سٕنٛز کیازِ کہِ یہِ چھُ تٔمۍ سُنٛد حق. بالکل یہِ گژھِ نہٕ حق ادٲیی کینٛہہ اگر نہٕ تٔمۍ سُنٛد ناو لیکھو. دوٚیِم چیٖز چھُ یہِ کہِ یُس یہِ کرافٹ فار ایگزامپل اتھ پٮ۪ٹھ چھُ کبیٖر سُنٛد دوہا لیکھِتھ گوٚو اتھ یی تہِ لیکھنہٕ کہِ کبیٖر تہِ چھُ سانہِ سنسکرتی ہُنٛد سانہِ ثقافتُک اکھ بوٚڑ ناو. بالکل اتھ ہٮ۪کو أسۍ انگلش ٹرانسلیشن کٔرِتھ لُکن تر یہِ سمجھ کیازِ کیلیگرافی پارٹ ترنہٕ تِمن سمجھ کینٛہہ. یہ میں نے دیکھا ہے جب باہر لوگ چیزیں بیچتے ہیں وہ ہر آرٹ فیکٹ کے بارے میں ہر ہینڈی کرافٹ کے آئٹم کے بارے میں ایک اسٹوری چھوٹی سی لکھتے ہیں 2-3 لائنوں میں تاکہ اس پروڈکٹ کی ویلیو ایڈیشن ہو جائے آپ ویلیو ایڈ کر پائیں. لیکن جو اس میں کاسٹنگ کا مسئلہ ہے فار ایگزامپل فیاض صاحب کے پاس یہ چیز ہے انہوں نے یہ شاہکار بنایا اب اس کو آپ آن لائن بیچیں گے تو کیا آپ ان کے مطابق جو ہے وہاں پہ کاسٹ رکھیں گے کہ آپ اپنے حساب سے اس کو ریگولیٹ کریں؟ نہیں, جو ان کا ہم پہلے ان کے ساتھ کمیونیکیٹ کرتے ہیں آرٹسٹس کے ساتھ. ان کا جو اچھا خاصا پرائس ہے یہ ہمیں بولتے ہیں کہ جی اس کا یہ پرائس ہے. پھر ہمارے اپنے چیلنجز ہے ہمارے اپنے آگے جو ہے ہمارا ہیومن ریسورس انوالو ہے ہماری مارکیٹنگ انوالو ہے اس میں پیسہ خرچ اس میں بہت پیسہ خرچ ہوتا ہے کیونکہ اگر ہم ای کامرس کی بات کریں تو ڈیجیٹل مارکیٹنگ میں سب سے زیادہ انویسٹمنٹ ہے. کیونکہ جب میں بات کر رہا تھا ابھی مارکیٹ سائز پہ تو جو انڈیا کا جو آن لائن مارکیٹ ہے وہ بہت بڑھ رہا ہے تیزی سے بڑھ رہا ہے. 500 ٹو ایسٹیمیٹڈ ہے کہ 2030 تک 500 to 600 بلین یہ اور بڑھے تو آن لائن یوزرس کا جو ہے. اسی وجہ سے اگر ہم جی ایم وی کی بات کریں گراس مرچنٹائز ویلیو تو وہ ہوتا ہے جی ایم وی ہوتا ہے کہ جب ایک آن لائن پلیٹ فارم ڈائریکٹ کسٹمرز کو سیل کرے تو وہ بھی بڑھ رہا ہے. یا اگر ہم کارپوریٹ سیکٹر کی بات کریں کارپوریٹ گفٹنگ کی بات کریں جو ہمارے جو کشمیری پروڈکٹس ہیں ہمیں خدا نے نوازا ہے بہت جو ہمارا پروڈیوس ہے یہاں کا ایگریکلچرل پروڈیوس یا جو ہمارے کرافٹس ہے تو یہ جو کرافٹس ہے ان میں اچھی چیز یہ ہے کہ ایک تو یہ یوز بھی ہوتے ہیں چاہے ہم کاپر ویئر لے کچن ویئر کے طور پر یا اپیرلس کے طور پر اور ساتھ ہی یہ ڈیکوریٹو جو آئٹمس کے طور پر یا گفٹنگ میں یوز ہو سکتے ہیں. تو انڈیا کا خالی انڈیا کا اگر ہم دیکھیں تو اس میں $159 بلین USD
جو ہے خالی کارپوریٹ سیکٹر کا جو ہے گفٹنگ کارپوریٹ سیکٹر کا مارکیٹ ہے، مارکیٹ سائز ہے، تو ان کو ہم اس میں پش کر سکتے ہیں، پچ کر سکتے ہیں ایز گفٹنگ پروڈکٹس ہے، چونکہ بڑے بڑے کارپوریٹس اپنے امپلائیز کو، جن کی ہزاروں کی تعداد میں ان کے امپلائیز ہوتے ہیں، تو یہ ہم پروجیکٹ وہاں کر سکتے ہیں، بالکل کر سکتے ہیں. اور یا جب سرمنیز وغیرہ بھی ہوتی ہیں، جیسے بہت سی منسٹریز کی اینولی یا منتھلی جیسے سرمنیز ہوتی ہیں، وہاں پہ بھی شالز یوزلی ہماری تو روایت یہی رہی ہے کہ جو بھی یہاں پہ لوگ آتے ہیں، چاہے وہ ڈگنیٹریز ہوں، منسٹرز ہوں، ہم انہیں شال سے ہی نوازتے ہیں. فیاض صاحب تۄہہِ اتھ کامہِ خٲطرٕ کیازِ تُہُنٛد شاہکار وٕچھِتھ گوس بہٕ دنگ تہٕ یقیناً ناظریٖن تہِ آسن مُتٲثر سپدِمٕتۍ. اتھ خٲطرٕ کم ایوارڈز تہٕ اعزازات چھِ تۄہہِ میٖلمٕتۍ؟ تَمِکۍ فوٹوگرافس تہِ چھِ اَسہِ تہٕ تِم ایوارڈ تہِ چھِ اَسہِ ییٚتہِ، أسۍ یژھو تِم تہِ پننٮ۪ن ناظریٖن ہاوٕنۍ. یتھ متعلق ؤنۍتو یہِ کُس ایوارڈ چھُ؟ پریسٹیجس سٹیٹ ایوارڈ ملیومُت مےٚ، یہ چھُ جے اینڈ کے گورنمنٹ کی طرف ملیومُت 2020 منٛز ملیو مےٚ. اچھا چھُ گولڈ میڈل ملیومُت گورنمنٹ آف جموں اینڈ کشمیر گولڈ میڈل. ہاں بیٚیہِ چھُ ییٚتہِ اکھ گرُپ ایوارڈ. اگر یہ چھُ ترام پترٕ، یہ چھُ منسٹری آف ٹیکسٹایلن ملیومُت 2011 منٛز. تہٕ یہِ چھُ گوٚب اکھ بیک سایڈس آسان ناو واو لیکھِتھ. تہٕ ییٚمہِ ساتہٕ مےٚ یہِ توٚر تَمہِ ساتہٕ اوس نہٕ کانٛہہ ایج بار. وٕنکیٚنس چھُ اتھ 35 یُس آسہِ سُے ہیٚکہِ اتھ ایپلاے. مےٚ چھُ باسان بہٕ اوسُس جے اینڈ کے گۄڈنیُک نمبر لۄکٹُے یُس مےٚ نیوٗ جلدی. ترام پترٕ، آ یہِ چھُ پریزیڈنٹ آف انڈیا دِژیو مےٚ، تِمن دۄہن اوس پرنب مُکھرجی. یہِ چھُ منسٹری آف ٹیکسٹایل طرفہٕ. بیٚیہِ چھُ ہریانہ گورمنٹن تہِ چھُ ایل جی چھُ سوری تتہِ گورنرن تہِ دیُتمُت کلاشری ایوارڈ. بیٚیہِ چھِ اَسہِ نِش کینٛہہ فوٹوز تُہٕنٛدۍ، تِمن متعلق یژھو أسۍ زِ یِم فوٹوز کتہِ آیہِ تُلنہٕ، کۄس سیرمنی ٲس، کیازِ کہِ یہِ چھُ واریاہن ایوارڈ فنکشن یتھ فوٹوگراف. یہِ چھُ ہریانُک گورنر مےٚ دِوان ایوارڈ. اچھا یتھ متعلق تُہۍ ؤنِو. یہِ چھُ مےٚ کیلیگرافی منٛز. یہِ چھُ کبیٖر داسُن دۄہ آو برا جو دیکھن میں چلا. یہِ گٔے بڑٕ امپریسو میون پیٖس وٕچھِتھ. اتہِ ملیو مےٚ یہِ اتھ یہِ کلاشری ایوارڈ. اچھا کیلیگرافی پٮ۪ٹھ متعلق تۄہہِ چھُو نا کیلیگرافی؟ مطلب مےٚ چھُس کوٗشِش نوٚوُے کرنٕچ کوٗشش کران. بیٛاکھ فوٹوگراف تہِ چھُ اَسہِ نِش یُس وٕنی سکریٖن پٮ۪ٹھ ڈسپلے یہِ چھُ مےٚ نیشنل ایوارڈ ملیومُت 2011. کیٛاہ بات پریزیڈنٹ آف انڈیا. سانہِ طرفہٕ تہِ مُبارکباد. لیٹ صحیح تہٕ مگر شکریہ. آج گو ملاقات تو مبارکباد تو بنتی ہے. جی اور ایک فوٹوگراف ہمارے پاس ہے، اس کے بارے میں بھی ہم جاننا چاہیں گے آپ سے کہ یہ فوٹوگراف کب لی گئی اور کس سلسلے میں. ایک یُس یہ سند چھا اکھ یہ چھُ یہوے ہریانہ گورنمنٹ چھُ دِوان کلاشری ایوارڈ. ہاں اوکے ٹھیک ہے ماشاء اللہ. بہت سارے ایوارڈز، بہت سارے اعزازات، بہت ساری پذیرائی، ریکاگنیشن. تو وۄنۍ کیٛاہ چھُو تُہۍ فیوٗچر امیُک، مستقبل امیُک اتھ منٛز نوٮ۪ن نونِحالن یا نوجوانن ہُنٛد اتھ منٛز جُڑاو تہٕ کِتھ کٔنۍ چھُو تُہۍ وٕچھان نیکسٹ 5 ؤرین منٛز کِتھ کٔنۍ کٔرِو تُہۍ یہِ پروجیکٹ، کِتھ کٔنۍ کٔرِو تُہۍ پرموٹ؟ مطلب اَسہِ چھُ کَرٕنۍ کٲم، اکھ چھِ کَرٕنۍ کٲم یُس اَسہِ مطلب انٹرنیشنل مارکیٹس منٛز کیٛاہ کلر کمبنیشن چلان، کیٛاہ سایز چھُ چلان. مطلب أسۍ بناوو سُہ پرٛٲنۍ سُہ ژادرا زیٖٹھ، مطلب تہِ چلہِ نہٕ کینٛہہ. مطلب وٕنکیٚنس چھُ چلان، مطلب اگر أسۍ مطلب یوٗرپ وٕچھو، اَسہِ چھُ فار ایگزامپل نارمل سایز آسان انڈیاہس منٛز چلان چھُ اَسہِ سٹولس 2880، تتہِ چھُ چلان 7222. مطلب یِتھی چیٖز چھِ مطلب شٲٹ کسٹمائز تتہِ خٲطرٕ تہِ کرُن. تی چھُ کرُن، تی سُہ کلر کمبنیشن تِم کیٛاہ چھِ یژھان. مطلب لایٹ ویٹ چھُ، زیادٕ ٹایٹ ویٹ چھُنہٕ بناوُن. مطلب سافٹ پروڈکٹ تِم ژھانڈان. مطلب مےٚ کٔر ڈاین ہٕنٛز کتھ، ایزو ڈاے چھِنہٕ تِم استعمال کرٕنۍ آرگینک. تِم چھِ مطلب أڑۍ کسٹمر چھِنہٕ اتھے لاگان، تِمن چھِ پتہ کہِ مطلب یِمن آسہِ اتھ منٛز ایزو. مطلب اگر أسۍ گۄڈنیتھٕے تِمن ونو یا چھُ ایزو فری یا چھُ نیچرل ڈاے قۄدرتی، تِم چھِ انکریز آر کریڈیبلٹی. تِم کرن کوٗشش کہِ دپان نسا أسۍ ہسا ہٮ۪مو. مطلب ہر مطلب واریاہن جاین، مطلب مجھے لگتا ہے پاناما چھُ واریاہ کنٹری، تتہِ چھُنہٕ انٹروڈیوس وُنہِ شال گوٚمُت، مگر تتہِ تہِ چھُ کرُن. اگر مارکیٹ تہِ چھِ ریٖچ آوُٹ کران، تِم تہِ چھِ کرٕنۍ. اللہ تعالیٰ دِیِن تۄہہِ حوصلہٕ تہٕ بیٚیہِ طاقت زِ تُہۍ کٔرِو یِم سٲری منصوٗبہٕ تۄہہِ ذہنس منٛز چھُ، یِم أنۍہوٗکھ تُہۍ بروئے کار. لاسٹ پہ 1 منٹ میں کیا دیکھتے ہیں فیوچر اور میسج کیا ہے؟ اور ینگسٹرز کے لیے جی، جو ینگسٹرز ہے ان کو چاہیے کہ زیادہ سے زیادہ اپنے بزنس اسٹارٹ کرے اور گورنمنٹ جابس پہ ڈپینڈنٹ نہ رہے. جو ہمیں اور جو ہمارے جو کرافٹس ہیں یا ہمارے جو یہاں پہ لوکل پروڈیوس ہے اس کو زیادہ سے زیادہ سیل کرے، اس میں کچھ نیا دیکھنے کی کوشش کرے. جی لیکن ہمارے اینڈ سے بھی یہ پاسبل نہیں ہوگا جب تک، کیونکہ یہ سارا کولیبریٹو وے میں ہونا چاہیے. آرٹیزن ہمیں سپورٹ کرتے ہیں، ہمیں سپورٹ کرنے کے لیے اینجل انویسٹرز کا کام ہے جو یہاں پہ نہیں تھا، حال ہی میں انعقاد ہوا ہے. تو
हमें भी फंडिंग की ज़रूरत पड़ती है जी। जो हम अपने जो इन प्रोडक्ट्स पे हम लोग स्पेंड कर सकते हैं उनको ग्लोबल रीच दे पाए। बहुत शुक्रिया आरिफ आप साहब और दोनों। फयाज साहब, आप यहाँ पे आए और आपने जैसा कहा, क्योंकि आपके इस स्टार्टअप के बारे में भी आज जो हमारे लोग हैं वो मुतल्ला हो गए, वो उनको जानकारी पहुंची इस स्टार्टअप की, और जो इन्वेस्टर्स भी देख रहे हैं, जो भी सरमाएदार हैं, जो भी ये अहलियत रखते हैं, ये ताकत रखते हैं कि वो इस जैसे स्टार्टअप को फ़रोग दे प्रमोट पाएँ, करें, अपनी बिल्कुल इन्वेस्टमेंट से support करें। प्रमोट कर पाएँ, तो करें, ताकि हमारा ये जो हैंडी क्राफ्ट्स हैं, अथ काम दस्तकारी इमन मेल तरवीज तो तरक्की। फयाज साहब तुहंद शुक्रिया, आरिफ आपका भी बहुत बहुत शुक्रिया, नाज़िम मोहतरम आपका भी बहुत बहुत शुक्रिया, आप इस 1 घंटा हमारे साथ बने रहे। आज हैंडी क्राफ्ट्स, आर्ट और क्राफ्ट्स की तरवीज और तरक्की के बारे में हमने मुफस्सल गुफ्तगू की अपने 2 मेहमानान से। इंशाल्लाह कल किसी और मेहमान से गुफ्तगू करेंगे, किसी और मौजू पे तबादला ख्याल करेंगे। तब तक के लिए आप अपना बहुत सारा ख्याल रखिए, मुझे और फरा को इजाज़त दीजिए, और हमारी दीगर नशियात का लुत्फ लीजिए। बिलखुसूस इस प्रोग्राम को प्यार और मोहब्बत से नवाजते रहिए, जिसका नाम है गुड मॉर्निंग जे एंड के।